کنا بسم اللہ، پہ خیر جوڑ بر، ٹھیک ٹھاک، بیٹا خیریت؟ اللہ نا کرم سر، خوش رہے، صحت آ جوان۔ الحمدللہ، اللہ پاک۔ سر، اورناچ نا۔ اچھا، اورناچ۔ جی، جی، اچھا، اورناچ نا کل گڑاک جی، جی، او دا ایلو کل اورناچ نا، دا عبدالقدوس برکناڑے۔ عبدالقدوس، جی، او۔ ہاں، ہاں۔ جی، اورناچ آن تعلق ہے ننا، زمینداری شعبہ ہے ننا۔ زمیندار سے اس نے؟ جی، اس نے۔ اچھا سر، دا کوئی آرگنائزیشن اس افس تینا؟ ہاں جی، دا فارمر آکو ننا جند نا، جی، او۔ دا گڑا تا پارک، دا پلپل ءِ، دا پیماز ءِ، دا نما علاقہ نا۔ جی، او، دا ننا مرچ علاقہ نا، ڈنڈی مرچ، دا ہائیبریڈ ءِ۔ اچھا، دا لہسن اور کپاس بھی ننا علاقہ نا ءِ اور پیماز بھی ننا علاقہ نا ءِ اور دا کھجور ہلارا کرو، دا کاربا ءِ اور اے موزاوتی ءِ، دا کاربا نا کھپو ءِ۔ دا ننا کل علاقہ نا۔ دا نما علاقہ نا ءِ؟ جی، دا نما علاقہ نا ءِ؟ جی، علاقہ۔ جی، دا چوارا۔ ہاں، چوارا۔ نم جوڑان روئی جی، ننا ہرا ہلارا جوڑی دا؟ اورناچ نا۔ نہ، دا ہرا ہلارے؟ دا موزاوتی نا ءِ۔ اچھا، است وشکلو نما است مشہور ءِ۔ جی، وشکلو نا خالی کلونٹ ٹی انت مریک، کچا کچا ہلار مفک، مست کلونٹ ٹی سودا مریک۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، ٹھیک۔ جی، حلوہ ءِ۔ جی، حلوہ ءِ۔ دا حلوہ نا بھاز مشہور حلوہ۔ دیسی گھی۔ دیسی گھی جوڑ۔ جی، جی۔ یعنی کہ نو تو مال ہم ارے۔ جی، مال لاری ارے۔ جی، مال تو مرے۔ جی، مال لاری ارے۔ دا بھی ہم مٹھائی نا۔ ملت؟ بوندی۔ اچھا، دا بوندی، دا ہم بس، جی، بالکل۔ جی، دا بھی مٹھائی نا ہمو نا۔ حلوہ سے۔ صحیح، صحیح، ٹھیک۔ دا برنج دا بھاز جی، دا مریک، لیکن سر، دا مولہ ءِ۔ دا مولہ نا سنگت نا۔ اچھا، دا یعنی کہ مولہ اور نما کمبائنڈ وس انت۔ جی، جی۔ نمائش سے۔ جی سر، جی۔ ٹھیک ہے بھائی۔ اچھا، دا مچھاک دا خضدار ٹی کن لگیرہ؟ جی، جی، مرے خضدار موسم، جی، ارے الحمدللہ، مننگ کیک، کس ایڑے اورناچ ٹی دا اخس مچھ مخلوق، مطلب ہرا کہ زراعت تو وابستہ ءُ؟ جی، ارے سر، بھاز زیادہ انت خولم خلیرہ، مچھ ئنا درخت آک تا پین۔ سر، ننا اصل بنیادی ہرا ننا شعبہ مسنے مچھ آنے۔ مچھ مسنے زیادہ مچھ اٹ، اور اینو پگہ نا دا ہرا 10، 15 سال آن شروع مسنے، اوکا پدا گڑا دا مرچ ءِ، چاہے کپاس ءِ، دا پیماز ءِ، دا شعبہ دا اوکا پد اصل بنیادی ننا ارے علاقہ مچھ ئنا ءِ۔ اچھا، داسہ دا فصل آک شروع مچھ آ مخلوق توجہ ہٹائنگانے یار، جی سر، ارے داسکان ارے، جی او۔ اے ہرا فائدہ ہرا فصل آ ملنگ ٹی نمے؟ سر، اصل بنیادی فصل تو فائدہ اونا بھاز ءِ۔ انتے؟ مچھ ءِ، مچھ ئنا، جی او، بنیادی فصل اونا زیادہ، باقی الحمدللہ دافتے ٹی بھی گزار بس گزار۔ بیماری لگی؟ جی الحمدللہ، ننا مچھ پین بیماری لگپک، صرف زیادہ ہرا ٹائم پھر مس بشام نن پارہ، ہرا ٹائم نا موسم پھری آ، ہمو ٹائم باقی پین بیماری الحمدللہ۔ اچانک بیمار مریک، اسل رخت آ چھٹک دان مس۔ او شیف آن دا پو اس یا کوئی ہندنو بیماری سلیک تہ شیف آن اونا انت آتے روتہ غاتے۔ جی، او بشام نا انت تو کٹائی مریک ہرا ٹائم آ دا ننا انت نا خوشہ غاتا تیار ہلار۔ جی، او کچا نا، جی، او کچا۔ خشک مس کپک تہ؟ جی، او خشک مس کپک تہ، جی، او۔ دا مولہ والے۔ ہاں بھائی، پن ءِ دے رے؟ بشیر احمد سر۔ انت ایسونس مولہ غا؟ سر، ای چاول ایسونس، سکھدا سی اسپیشل۔ سکھدا سی مشہور ءِ بھائی۔ جی ہو سر، خوشبودار۔ انت ایسونس؟ بس صرف چاول ءِ سر۔ نما چاول مشہور ءِ؟ جی ہو۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مولہ ٹی مچھ ہم مریک؟ جی ہو سر، مچھ بھی بھاز۔ ہاں۔ جی ہو، ارے سر۔ مچھ ہم ارے۔ ایلو سر، لیمو ہم بھاز جوان۔ لیمو سر ارے، امب ارے۔ جی ہو، سٹرس فروٹ آک، امب ارے سر۔ امب ہم بھاز مریک۔ جی ہو سر۔ تو زیادہ فصل مخلوق انت کیک مولہ والا؟ سر، ننا ہندا چاول ءِ، گندم ءِ بس۔ نہ، اوڑے دا مالٹا ہم لگیک، لیمو ہم لگیک۔ جی سر، او سر، لگیک۔ توجہ افن تہ؟ سر، اف مخلوق نا توجہ بس۔ اوڑے موزاتی مریک بھائی، جی ہاں۔ ہلینی ءِ، دنیا نا مچاکو کین، اور مولہ ٹی ہم گڑاک مریرہ۔ جی ہو سر، مریرہ تو توجہ ہندا برنجا گند متخان سر۔ ٹھیک کن۔ اللہ تعالیٰ نا کنڈا اسہ ننے اشارہ اس ملک ہرا رخت لگیک۔ ولدا اشارہ ہندادے کہ دا درخت داڑے ہم مریک۔ اور مولہ ٹی نک مچھ بھازے۔ جی ہو سر۔ نما یوسفی مشہور ءِ۔ جی ہو سر۔ ایلو؟ ایلو سر غاشکی بھی۔ او پین؟ ایلو ہولندانی بھی۔ او۔ جی ہو سر، ہندا زیادہ مشہور۔ یعنی مطلب ایلو ہم لگیرہ۔ جی ہو۔ ہراکہ پنجگور آ ورائٹی۔ جی ہو سر، او بھی لگیرہ۔ تربت والا۔ مشکے والا بھی سر۔ ہاں، او بھی لگیرہ۔ جنگی دا فرض کا تربت والا ہے۔ جی ہو سر۔ تربت پنجگور ٹی ہم لگے۔ جی ہو سر۔ جی ہو سر۔ ہاں، مریرہ نا۔ اور سر ننا زمیندار نا بدقسمتی کہ دا اینو پگہ سبزی کاشت و دا گڑا تا زیہا بسنے۔ اگر ہندن کہ دا ایلم پارے کہ اگر مچھ ئنا ہرا ایریا کھجور نا ءِ، اوڑے اگر باقاعدہ کاشت کیر تو اسہ درخت آ اوفتے 8 سے 10، 15 ہزار ایتک۔ صحیح۔ اور سر ہندن امب ئنا ہم نن ریسرچ کرینن، کرخ ٹی داسہ اینو پگہ امب ئنا ہم باغ آک بازار چٹ لگانو تو اسہ درخت آن 70 ہزار، 80 ہزار کہ ارے، پیسہ کمانے۔ اسہ مچھ ئنا؟ نہ، امب ئنا۔ امب ئنا، او، امب ئنا۔ او۔ اور مچھ ہم سر، نمے تین خبر مروک، اسہ مچھ زیادہ سے زیادہ اخس کلو ایتک؟ ہاں۔ سر، بس تقریباً 10 سے 15 ہزار۔ کلو؟ نہ، کلو۔ 100، 150 کلو دے۔ 100، 150 کلو اگر مزاوتی ایتے تو سر، 300 روپی، 400 روپیہ کلو کائک، عام کائک۔ اچھا، اوٹی ولدا سر ننا دادے کہ انوائرمنٹ ٹی اونا بھاز بھلو کنٹریبیوشن درخت نا، ارٹمیکو دیر نا بچت اسے ہم بھاز بھلو، اور اونا کہ ارے ولدا کلچرل پریکٹس جا اونا پاس زمین خرچہ۔ ہاں۔ او ہم بھاز کم ءِ۔ اچھا، ولدا شیفا پین کراپس بھی کننگ پین کراپس ہم کننگ کیسہ نے، ٹھیک ہے نا؟ ہاں، بالکل سر، انٹر کراپنگ ہم کننگ کیسہ، تا وخت اسکان کو بھلو مرے، وخت اسکان انٹر کراپنگ کیسہ۔ تو پیش تا کاریم تیک ولدا۔ جیو، پیش تا کاریم تیک تو داسہ ہم سر ضرورت ہندادے کہ ننا زمیندار بایدے داسہ تینے چینج کے، تینا برے تو بھاز بہتر۔ جیو۔ سائنٹیفک اینو پگہ سر ڈرپ ئنا زیہا دا کل کاشت مننگ کیر۔ جیو، ایفیشنٹ ایریگیشن نا زیہا اگر دا گڑاتے کیر تو کنا خیال ءِ اوفتا انکم ہم بڑھائینگک، خرچ تا ہم کم مریک، زندگی تا تبدیل مریک۔ او بینہ کہ اورناچ بھاز جیو۔ گرین و علاقہ سے۔ ننا خواہش ارے کہ برے۔ جیو۔ ٹھیک ہے، منت وار نما، بھاز بھاز شکریہ۔ Thank you.